ኦባረ አር ቫር ሃርቫርት ቁጥሪ 2 ኦሃ ሃር ሃደ ሃር ሃት ሃርቫርት በጌጋ ጽሕፍ ያለው እዚያና ገብራና ሐጂ ሃር ሃት ገብራና ሃሪ ሃር ሃት ገብራና ሃረቅ ቁጥሪ 3 ሐጂ አር ከመን ተቆመል ሆይና አለም ንኣብነት ያይ አር ሲክ ያይ አር ሲክ አነ ሐሚመ ኣለኹ አነ ሐሚመ ኣለኹ ብህሉ ኮይኑ ክገልጸልና ከሎ ታይኮን አነ ሐሚመ ኣለኹ ይብላል ማለት ያራይ ያ አር ሲክ አነ ሐሚመ ኣለኹ ስለዚህ በሐፈሻ አር ንህሉ ስለዝገልጽ ታይኮን ኣሎ ማለት ሕጂ ዝካየድ ዘሎን ወይ ድማ ንቀጻሊ ዝካየድ ነገራት ይገልጸልና ሃረይ ንቀጻሊ ዝካየድ ነገራት ንገልጸልና ኸል ሃረይ ያ አር ሲክ አነ ሐሚመ ኣለኹ 4 ሃን አር ሱልጣን ሃን አር ሱልጣን ንሱ ጠሚ ኣሎ ንሕጂ ዝገልጽ ሃረይ ንሱ ጠሚ ወይ ንሱ ጠሚ ኣሎ አባ ግን ሁን ይቀየር ካለላ ቁጥሪ 4 ናይ ሓሙሽተ ሁን ገር ያለው ሰኒ 4 ግን ሃን አር ሱልጣን ከይተሆን ወይ ተኻለ ሰደልኩም እስከ ቸግብራ እንታይ ዝባላ ሃን ምሻላ 4 أنا لا هو حموش سجن هنا لا هو هجول حنت في اللي ولن هري تقدم يتصاحب ولن تاي بهالبلاش كما هي رايب سيرا سوبجكت مالتي نتي تكبر فتي موزل أكل سلسة أنا حميمة الله أنا مني حميمو أنا 4 نسو تأمي الله مني تأمي نسو سوبجكت كل جزء تاين تكبر فتي مو يمل سلنا هري سزي هان آر سلطان نسو تأمي الله حموشة هون آر شليتان تدم مزاري شليتان نسا دخيمة الله نسو سوري حكا هنسو جريا لهم صحف قصر حموشة تجاجر لهم نسو جريا نسا قبر لني هون آر شليتان نسا دخيمة الله سزي شليتان شدشتا ያይ አር ሜት አነ ጸጊበ ወይ ካ ጸጊበ ኣለኹ ቢሉስ ቢት ሰማት ክትበልዕ ደሊኻ ናይ ያይ አር ሜት ኖ አነ ጸጊበ ኣለኹ ማለት ያይ አቤት ቁጥሩ 4 ገንሲ ሃን አር ሱልጣን ኢንሻአላህ አዋ هون عار شليتان مشالا شليتان سي متكام سلتشاو مثلا تروتي متكامش هو شليتان هجين دخام كل درجة سينونيم أوردي هراي سلتشاو غري هو I think so يعني فتي درجة نبين تواجينا سينونيم أوردي بحال هاي تماساس على زبالو مش حلونا جيتي بوزح تقلصو شليتان تبل نعمل شليتان تكون بزاف زي صراحة تويلكا ويزخونه تكون كغاري معناتوس اتي انا هجي لو ما انت نقول تسي دحر ملو معناتي قولو تبصح الناس سرعت وعل تدكم لمش هجي شليتن نفس انت هون شليتن هون هراي تروتون كتب تدخلي هراي تروتون كوب دخيم اللخ هاي درجه كل جينا تدخام يزملكت هراي كلنا تدخام ملكت هجي تسينونيم اورز بحر جينا لنا منوش كراي بوز حيلت سينونيم اورز هون ويكا تماسسال قالات نحل ነገር ኮይንስ بتماسسال قالات كنገልጾም ንኽእል هراي يا تروتون تدخلي هراي ولا همزه لك ግን هجي قمت لها يا ارشليتن تبل هراي ولا نقطه سيخوس يا ارشليتن تدخليها ጽባይ ደቀስ ካን ትኾን ወይ ድማ ደኺምካ ስለ ስራሕ ዘይኮነስ ኣዳቃሳ ጽባይ ፀገብካ ንጥቃስ ከለመለ ትትስምኦፍ ያሽሊተን ያ ትሮት ወላት ምትላ كيف كراح كامزي عشان تشكا قال كامزي شليت كان تبل شرح كوي قال كراهن كاجي تروت تبل كوين سمعن يا كمان كنت طلع حتى نفتي يا بجين تاي ان مستيرو حجين تاي نخلتيو نتدخام ني اكلات ወይ ከደኺም ካም ዘለኻ ይሕብር ማለት ይራይ ደኺም ካም ዘለኻ ይሕብር ያይ አር ሜት ሽድሸ ያይ አር ሜት አነ ጸጊብ ኣለኹ ሕጂ አነ ጸጊብ ኣለኹ ቪልስ ቢሰማት ናይ ያይ አር ሜት ሸውዓተ ያይ አር ኦፕታት አነ ቢዝ ኣለኹ ብትግርኛ ቢዝ ኮንታም ሌላ እንደ ስራሕ በዚሕኒ ጽዕቕንሎ ግዜ ብለኝ ዛይንት ሓቂ ብትግርኛ ትረኽበሉ ተርና ሓሳሳ ولا بإنجليزي أنا غير أقول لك هذا سب كذا كلش نتعبتاس بيزي أزلهم شو لك كذا كله بترجع أنت هم كلها ما تي درجة
تتحسكا سرعة كالو بيز لها سكالوكم إيم مورغان ناي أوروبتات يسكا أوروبتات وكاي أوروبتات وين ما حاجة تحديدك كنتكم منو ناي أوروبتات ياي أوروبتات أنا بيز له سرعة لني لما سرعة أن الله تتحيز له بزهور نجرسي قال حادث كاي نجر عندك كامات يا رأي ترينا حاجة تاعي كله هنا لو ما تحجي نتقارنا للي هذا لو ما تقن حلنا صاحون كاي اللي خالد نجر ما تحرك سلسل ملسك السخاء حميم قال لك يا أرسي كأنا حيم اللي هو بوشتا هون كذا اللي خالد نجرا أنا أرسل تنسو دخيم الله نسو سوري نسو تأمين له أنا أرسل تنسو دخيم الله أنا تجيب اللي هو أنا سرعة يقول الله السخاء هون كذا اللي خالد نجرا تقال سرعي شو ما أنتم هون أربو يوم هون أربو يوم vor أمام مندين هون أربو يوم أدي خبي الله أبصر حلا vor أبا مندين هان أربو سكولن تينا نعلمت نسو أبيت مرتلو هون أربو يوم نسا أبصر حلا حال نجر تركين ننزل كباب كم زعل لخت بالكام تتكم ها آرم تكم هري آرم تكم ولا بعد مش أساسا تنقول هجي هجي يا عارف را إريتريا في الدخل هري يا عارف را إريتريا تلك أنا كاب إريتريا إيه ولا الحمات هري عارف تتكمل تخلي حاجة أسرته هان آر ليجا سوري نسجل له ده نسو حكيم إيو هري ده حرقوا الكينا هذا نبلا هون نبلا هري نسا حكيم إيا نبلا هري هجي نمويات في هري نقول أي نمويا سكانت نوصل نريا قزرع السرته هان آر ستودنت نسو تما سوري هون آر ستودنت نسا تمهاريت إيا هون آر ستودنت نسا تمهاريت إيا فإذا أبزي قدام يعتزل سبجكت بزح قداسي كل مناتو ياي كتكم تخيل في كتكم تخيل هري دي كتكم تخيل للاينا نتبور هري ولا شمسب كتكم تخيل نعبنت كابابتي هان هون شمسب كتكم تخيل هري شو منتف هون أربو يوب أسمرت أربو يوب تقول تخيل هري هون آر ليجا فارن مين آر ليجا أبوي ليجا داترامي آر ستودنت ناتي قولي حكيم تمهاريت إياه أنت تمهارنا يذكروا مسناي وان نتجركا حاويسي حكيم يحسبتهم كاجي تايدل برورن مين آر ليجا هافتي تمهاريت إياه سوسترامي آر ستودنت ثنا عندو مش تمهارن يرا تتكلم كلا هانتي تقول راجي تقول تخلي خلزو مالتي هاي وين ما شي مسبتو هاي لامنت قدر عسرته أحمد آر ستودنت شاته أسمرت آر ليجا أتي نتكبر فتشي موزو لأكاسز هنا أبسناي سبجكت هجي دلايكا بتناي وان قلات تمهرنا وكاش مسبدا قبركا تقلص تاقداس جن أرتريني هجي نمويا يقلص نخون كايو زلخا نقرات كاي يقلص هاي حميمة دخيمة سامئة يارتوشت كله نتساهو كذا الحنقرات يقلص الكهرة أنا خمس خوينا كم خوينا اللي هو زعينا سيهري جيت في الليل مسا هار كهريانا هار حجتالنا غير قبل ك بربعتي الصحف كله وها هار هذا هرخات يبحر علني انتون نم نقرات يهري نقب نفسها زولو نقرات ممكن تكون نابلت يا هار فيبر عصرت هذا أنا رسمي علني ياي هار فيبر عيتبلني خان أنا رسمي إيه مالتي هاي ترديكم هجبوز هيدي نقاقي أنا بحري يا هار فيبر تيلوسر نو يا هار فيبر دامو أنا إيه عندي نسخة رسمي خان مالتي هاي رسمي دي فنقاس رسمي زلك هاكي سيدة تيتبل ياي هار فيبر نقول هاي ولا حكي منا في لكن نقول كلنا يدك ناس هنا تتشجرنا هجي يا هان هار فيبر نقول هاي نسو رسنا علوه ويكا قولت غينا قولك هون هار فيبر هاي ما لها تبل قلت هذا الهجي هون هار سيك تبل كوينا توزل لنا قرصة زغان هاري من هون هار سيك هتبلني هاري
هاراي تبتوني حقنا زياد نجاري في لعبة أي نيفو كنا حزو حساسك خبدنا يسولي خلتين في اللعبة سمدينا حزيان جد أبين أسونا الله فلتخيلنا بوزة حاجة سكونا نيموناتو أبوز هنا نتكمل عصرت خلطة هون هار بينجر نسا جنزب علوا وناس مهلاوي حكي ياي هار بينجر أنا جنزب علني في هار بينجر نحنا جنزب علينا دي هار بينجر نساتهم جنزب علوهم الجحر دي هذا كما يراني يرنا كل زي إكثنا تقول خابي ما توا كل زي دحر قصي أتواري هون هار إكا بينجر مقبراني يرنا ري دحر تقدم يقصنا أتومو هون هار إكا بينجر تينا نسا جنزب يبلان تكون الهري قدر عصرت هاي نابنت يا هار فيبر أنا رسلني أنا رسني يبلين كل تايت قبرجي إكا عبد حرقس أتوا ياي هار إكا فيبر ياي هار إكا فيبر أنا رسني يبلين مالتي ياري تا إكا حجي معرخني ناس كل سنة صغيرة رينا أبي كم تأتخان تنقى تمهراني راينا حكي نذكرها كل جديد حرقس تأتو مجمرة تصحف زلوز كل قالها دارينا بزي سابيكت تبع الهري التكبر فتسي موزل الأكل آركا ذربي قسي كالاي بوتو زي قدف قوام تسلف يمش تقول زي أبوتو كابوتو خوص زي كلين يزلان هري سالسايكا أتي أوبجيكت ويكازوهن نقرات كمل تسخل هري صبو أسلازي هون هار بينجر نسا جنزب اللوا عصر سلسته هان هار بارن نسو قلعة اللوا هان هار بارن هنار ترى بارن هنار تو بارن هنار فم بارن نسو خميز قولوا له دابنا نقلز هان ار بارن أين بلينا هري هان ار بار كان ترجمان تمام هان ار بار نسو قلعة إيوه مالتي هري قلعة تقين وقدرت كلف هان ار بارن تقول هري نعمل أنا هذا نسو عابي خذ ثون قريت له ودت قينه هان ار فوكسن تقول هري هان ار فوكسن تيلنا دحرك نصافينا نسو عابي إيو مالتي هري إيو هان هار تيلناجين نسو علوه هان هار بارن نسو قلعة علوه هان هار كونا نسو سبيت علاتو هان هار هوس نسو جزا علوه نتونم نقرات كم زبلا نتسخاني وان نتناتك نزلك نقرات هارن تكم نزخون كاي نقرقين بكال نزخون نقر كوينو خمزي إيو انتو لقين كم تعطي تايلنا هجي هان ار بارني نامس نسو قلعة إيو بكا هان ار فوكسل نسو عابي إيو تا إيو نحز هري دي حارجين علوه ماتي عصة ربعته دي هار ان بيل نساتهم حنت مكينة علاتهم دي هار ان بيل انت ما هرنا مش حكي هنس دلاتهم إلا خططت اللوم كتاين مقرنا دي هار تو بيلرن بلنا مبازا علينا هري دي هار تو بيلر سلسة اللوم قاومو دي هار ترى بيلر نساتهم علوهم سلسة مكاين نساتهم كنت مكاين علوهم دابلنا كنجلس نخيل مالتي هري سازا زينا قدسين زاهارن آرن قللت